إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. واعلموا أنما أموالكم وأولادكم فتنة وأن الله عنده أجر عظيم. بزرگان محترم، برادران عزیز، شمئے خدمتا اے ساعتا من سورہ انفال ءِ سیمی رکوع ءِ دو آیت تلاوت کو اور ہمے آیتانی سلسلہ ءَ چیزے بیان مروچیگیں مجلسا من شمئے خدمتا ایر کناں اور چیزے کہ پشت کپی آئی ءَ را پدا باندا شپا ہمے مجلس ءِ تہا شمئے خدمتا پورا کناں۔ من امید کناں کہ شما نہایت ہی عقیدت، محبت اور اخلاص ءِ گوما وتی بزرگ و برتریں خدا ءِ کلام ءَ را گوش دارتاں اور دل ءِ توکا ہمے دعا لوٹتاں کہ اللہ تعالی مارا شمارا درستانا کلام پاک ءِ سمجھگ ءِ توفیق بدنت اور اللہ تبارک و تعالی مئے سرا وتی قرآن ءِ عمل کنگ ءِ کشکا را ارزان بکن۔ اللہ تعالی فرمان کنتیں: يا أيها الذين آمنوا۔ اللہ تعالی فرمان کنگئے کہ اے ہما کساں کہ شما ایمان آرتا اور ونتا کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اے منی مومنیں بندیاں، اے منی محبوبیں رسول محمد امتاں، من اللہ رب العزت حکم طرفا دلگوش بکنے، منی حکما را پورا دھیان بدیے، توجہ بدیے۔ لا تخونوا الله والرسول۔ بچارے وقتے کہ شما ایمان آرتا، من اللہ سرا ایمان آرتا، منی نبی محمد سرا، گڑا بایدے کہ سچیں دل گوما ایمان وتیگا کامل بکنتاں۔ ایمان فقط گوں زبان مبی، بلکہ دل توکا بھی شمے ایمان درچکے گویا کہ شاخ و بر موجود ببن۔ فرمائنیتے، اور من شمارا تاکید کنا کہ لا تخونوا الله والرسول، خیانت مکنے اللہ ءِ اور خیانت مکنے رسول ءِ۔ رسول ءِ خیانت مکنے، اللہ ءِ خیانت مکنے۔ ہر چیزے کہ شما ذمہ دار ئے اور ہر چیزے بڈا شما کنگ ءِ ذمہ زرتا کلمہ لا الہ ءِ تہا، بایدیں کہ آ چیزا را برابر داں موت تک کہ استیں پورا بکنے۔ اللہ ءِ گوما کتگیں وعدیانی تہا خیانت مکنے۔ رسول ءِ گوما کتگیں وعدیانا خیانت مکنے۔ پورا پورا وتارا مسلمان بہ بنائینے، شمے ظاہر بھی مسلمان بہ بی، شمے باطن بھی مسلمان بہ بی۔ اے نہیں کہ ظاہرا وتا مسلمان پیش دارتا اور دلانی توکا شمیگا اسلام خوشبو موجود مبی۔ دھوکہ مدیے اللہ را، دھوکہ مدیے رسول را، فریب مدیے اللہ را، فریب مدیے رسول اللہ را۔ خیانت گوں اللہ مکنے، خیانت گوں رسول مکنے۔ پورا سیدھا سادہ مسلمان بہ بے۔ ہنچو کہ یک بزرگی گوشی، زنهار از آن قوم نباشی که فریبند، زنهار از آن قوم نباشی که فریبند، حق را به سجودے و نبی را به درودے۔ حق را به سجودے و نبی را به درودے۔ ہرگز چما قوما مبے، ہرگز چما جماعتا مبے کہ آ اللہ را گاہی گاہی پہ یک دو رکعت نماز وانگا دھوکہ دیگ لوٹنتی۔ اور وتی نبی محمد ءَ را گاہی گاہی پہ یک بری درود وانگا فریب دیگ لوٹاں۔ یاد بکنے، خالی پہ سجدہ کنگے نام اسلام نہیں، خالی پہ درود وانگے نام اسلام نہیں۔ خالی پہ سجدہ کنگا شما مسلمان نہ بیتاں، خالی پہ درود وانگا شما مسلمان نہ بیتاں۔ ممکن ہے دنیا ءِ مردمانا شما دھوکہ بدیے، فریب بدیے۔ مردم فریب توکا شمے بیاینتے کہ شما نمازی ئے، متقی ئے، پنچ وقت نماز وانوکے۔ شاید کہ شما مردمانا دھوکہ بدیے پہ وتی بازیں درودانی وانگا کہ عاشق رسول انت۔ لیکن من اللہ را دھوکہ دات نہ کنے، منی نبی محمد را دھوکہ دات نہ کنے۔ من شمے اندرا معلوما، من شمے دلانی حالا معلوما کہ شمے دل توکا روشنائی موجود ہے کہ یا کہ شمے دل تہاریں۔ زنهار از آن قوم نباشی که فریبند، زنهار از آن قوم نباشی که فریبند، حق را به سجودے و نبی را به درودے، حق را به سجودے و نبی را به درودے۔ تو اللہ فرمائنی تے، لا تخونوا الله والرسول، خیانت مکنے خداوند ذوالجلال، خیانت مکنے محمد الرسول اللہ، وتخونوا اماناتکم، خیانت مکنے ہما ذمہ داریانی کہ خدا طرفا چی، رسول طرفا چی شمے سرا ایر کنگ بیتگن۔ ہما ذمہ داری کہ شمے سرا امانت صورت ایر کنگ بیتگاں، دین شمارا اللہ نصیب کو، اسلام شمارا اللہ نصیب کو۔ گوشتی وتی ظاہرا بھی مسلمان بکنے، وتی دلانا بھی مسلمان بکنے۔ انچو کہ ظاہرا اللہ دیما سر بہ سجدہ، انچو خدائے مخلوق گوما بھی شری پیش بیائے۔ ہنچو کہ ظاہرا گوں مردماں شری پیش کائے، دلانی توکا بھی غدود مدارے، کبر، مزن نفسی مکنے، حسد دل توکا پیدا مکنے، بغض پیدا مکنے، وتارا سچائیں مسلمان بہ بنائینے۔ اور دنیا یا اگر ممکن ہے شما دھوکہ دات بکنے، لیکن من اللہ نظر ہنچو تیز ہے کہ من شمے دلانا بھی زانا اور گنداں، لہذا منی دیما شمے دل پوشیدہ نہ بنتیں۔ وانتم کنتم تعلمون۔ اللہ تعالی فرمائنی، و شمارا ای حبر علم ہستیں و شما ای حبر زانوکے کہ کجا کجا ذمہ داری اللہ شمے سر ایر کتگاں، بہ اسلام تہا داخل بیگا، بہ مسلمانی کلمہ وانگا۔ دگہ آیتے توکا اللہ تعالی صاف فرمان کنگیں، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ۔ اللہ تعالی فرمان کنتی، اے ایمانداریں بندہاں، داخل ببیتا اسلام لوگ تہا، پورا پورا داخل ببے، چونئے کہ پادے تہیں پادے ڈنئے۔ گویا کہ دو دلے تو، یک دلے ہمیشیں کہ توکا بپتراں، دگہ دلے ہمیشیں کہ پدا در بیایاں، پادے تہیں پادے ڈنئے۔ فرمائنی نا، ادخلوا فی السلم کافۃ، پورا پورا اسلام توکا داخل ببے، ولا تتبعوا خطوات الشیطان۔ خبردار، شیطان قدمانی پیروی مکنے، شیطان نقش قدم سرا مروے۔ اگر نقش قدم سرا شمارا روگی، منی دردانگی نبی محمد نقش قدم سرا بروے۔ کہ آ شمے خیر خواہیں، شمارا کاری پر ما رسینی۔ اور اگر شما بل وارت اور شیطان رندا کپتے، انہ لکم عدو مبین، بے شک شیطان شمے ظاہر ظہوریں دشمنے، اور دشمن کار ہمیشیں کہ وتی دشمنا نقصان بدن۔ ظاہر بھی وتی مسلمان بکنے، اللہ فرمائنی، باطن بھی وتی مسلمان بکنے، لوگ توکا بھی مسلمان ببے، ڈنا بھی مسلمان ببے، دکان توکا بھی مسلمان ببے، مسیت تہا بھی مسلمان ببے، سودا و بیپار کنے ہم مسلمان ببے، اگر مزدوری کنے ہم مسلمان ببے، اگر سیر و آروسی کنے ہم مسلمان ببے، اگر میتی جنازہ برے رسینے قبرستان ہم بہ مسلمان ببے۔ یعنی تئی ہر کار بہ اسلام ببی، چونے کہ مسیتا کائے توبہ توبہ کنے، اللہ اللہ کنے، مسیتا چی ڈنا در کائے اسلام ہمودا ایر کنے۔ مردمانی گوما تئی معاملات خراباں، دکانداری توکا خدائے خوف تئی دل توکا نیستیں، زمینداری توکا تئی دل توکا اللہ خوف نیستیں، بیپار توکا تئی دل توکا اللہ خوف نیستیں۔ اودا تو وتی نفسارا آزاد کنے، خدائے فرمانا پشتا دور دے، رسول فرمانا پشتا دور دے۔ یا کہ ترارا میتی تئی لوگ دیما ایریں، تئی وتی عزیزی دنیا چہ رخصت بیتا، تو ای ودی یا وتا وتی اسلام را یک کر کنے، اسلام قانون یک کر کنے، محمد حبرا را یک کر کنے، اور آ وہدی تو جذبہ غم توکا دل ترا ہرچی پنت دا ہما ڈول کنے۔ فرمائنی چو مکاں، اگر جنازہ بیتیں ہم تو وتا مسلمان بدار، اور اگر سیر و آروسی بیتیں آ وہدی بھی حد شریعتا چی ڈنا در میا، اودا بھی وتا مسلمان بکاں۔ ارے مسیتا بھی مسلمان ببے، ڈنے مسیتا بھی مسلمان ببے۔ ادخلوا فی السلم کافۃ، داخل ببے اسلام تہا پورا پورا۔ ہر وقت و ہر آن وتا مسلمان بنائین۔ تو داں کہ بروئے لب قبر برسے، محمد دامنا را یلا مدے۔ یاد بکن، اللہ تعالی فرمائنی کہ امانت و ذمہ داری اسلام چیزے کہ تئی سرا ہستاں، ہا تمامی ذمہ داریاں نہ پورا بکاں۔ یک ذمہ داری توکا بھی خیانت نہ کنے کہ اللہ ترا قیامتا جست کنتیں۔ اللہ ترا سوال و جواب کنتیں۔ چی جواب دے پروردگار ذوالجلالا وقتی کہ ترا زندگی تمام حسابانا جست کنتیں؟ تو اللہ تعالی فرمائنی، واعلموا انما اموالکم و اولادکم فتنۃ۔ من اللہ زاناں، منارا معلوم ایں، من شمے تمام رگ و ریشگاں چی واقفاں۔ شما اگر مسیتا نندے توبہ توبہ کنے اور مسیتا چی کہ ڈنا درکائے وتی نفس غلام بیتاں، من زاناں کہ پرچی شما ای ڈول کنے۔ دراصلہ شمارا اولاد محبت خوار و خراب کتا، شمارا مال محبت خوار و خراب کتا۔ عشق کہ ہستیں جنین و چکانی شمارا دیوانگ کنگئیں۔ عشق کہ ہستیں دنیا مال و دولت شمارا دیوانگ کنگئیں۔ چکانی خوش کنگے واسطہ اور اولادانی خوش کنگے واسطہ خدائے فرمان پس پشت دور داتگاں۔ فرمائنیتی، انما اموالکم و اولادکم فتنہ۔ من اللہ مال محبت شمے دل توکا پرچی دا، اولاد محبت شمے دل توکا پرچی دا کہ من اشانا بطور امتحانی محبت شمارا نصیب کتا۔ چاراں باریں کہ اشانی محبت شمارا وتی نیمگا کشان کاں بارتیں یا منی گوں منی رسول محبت شمارا مئے نیمگا کشان کاں کاری۔ وان اللہ عنده اجر عظیم۔ لیکن اگر شمارا عقل استیں، اگر شمارا فہم استیں، تو آ اجر مزنے کہ منی گورا شمارا رسی، آ ثواب اور مزد و انعامے کہ شمارا منی گورا رسی، نہ اولاد گورا ہستی، نہ مال آ جا کنڈا کئیت رست کنتی۔ باید شمارا کہ چشیں زمانہ ای کہ وقتی بیت شمے سرا، فتنہ زمانہ وقتی کہ شمے سرا بیت، انچو کہ جناب رسول اللہ حدیث گوش بدار۔ فرمائنی، سیاتی علی الناس زمان۔ حضور فرمائنی کہ عنقریب دنیا سرا، منی امت سرا یک ہنچیں زمانگے کئیتیں، یک ہنچیں دورے کئیتیں، تخلق سنتی فی کما یخلق الثوب علی الابدان۔ ہنچو کہ گندے یک گدے کہ یک مردمے بدنا بہ بی، مدام میلا بی شودی پدا گورے کاں، پدا میلا بی پدا شودی پدا گورے کاں، تا آ کہ کوہن تری اور آئی دل چری پشکا چی رو، گڑا آ چی کنتی؟ آئی را کشی دور دنتی کچرا خانہ یا۔ تو فرمائنی، ہنچیں یک دورے کئیتیں کہ منی ای سنتانی سرا کہ امت عمل کنانی پیداگی، ای امت دلا ہنچو کوہن معلوم بیاں، ہنچو کوہن معلوم بیاں، ہنچو کہ کوہنیں پشکے گا کہ نی آئی دل نزیری کہ من ای کوہنگیں پشکا گورا کناں۔ دنیا توکا نوکیں نوکیں لباس درتکا، نوکیں نوکیں نمونہ درتکا، نوکیں نوکیں نقش و نگار والیں، پل والیں پچ درتکا۔ نی من پدا ای کوہنیں پچا چون گورا بکناں، ای کوہنیں نی، نی تو آئی را کش دور دے، نوکیں فیشن گدے زیرے گورا کنے۔ تو فرمائنیتے، ہنچیں دورے کئیتے کہ نوکیں نوکیں رسم و رواج ایجاد بیاں، نوکیں نوکیں تماشا و نمونہ دنیا توکا پیدا بینتے۔ نی تو چارے کہ محمد سیدھا سادیں دینا را من چہ پیما ای زمانہ بہ ہلائینا۔ ای دنیا توکا ہزارانی گویا کہ نقش و نگاریں، ہزارانی رسوماتاں، ہزارانی گویا کہ کاروباراں۔ نی من ای ترقی زمانہ توکا کوہنیں دستورا چتو بچلائینا؟ نی تو چی کنے؟ آ سنتا محمد دور دے اور ہما روشا کہ دنیا روگیں تو بھی ہمایانی گوما ہمراہ بے۔ فرمائنیتے، وتحدث البدعۃ، نوکیں نوکیں بدعت پیدا بیاں، نوکیں نوکیں رسم پیدا بیاں، نوکیں نوکیں رواج پیدا بیاں۔ سیر محمد زمانہ ءَ دگہ رنگا بیتگاں، تئی دور ءَ دگہ رنگا بیاں۔ نی تئی دل نہ کشی کہ من محمد دور ءَ پدا زندگ بکناں، تو ہم دل شوق داری کہ من بھی ہما رنگا مردمانی برواں۔ انچو کہ یک شخصے گوشی، خواہی نشوی رسوا ہم رنگ جماعت شو، خواہی نشوی رسوا ہم رنگ جماعت شو۔ لوٹے کہ تو گویا شرمندہ مبے، گڑا ہرچو کہ دنیا روگیں تو بھی ہما ڈولا برو۔ نی ہمے سبق ترا یاد بیتیں، تی دلا لگی کہ من ای ودی راجا چی مجبوراں، قوما چی مجبوراں، براتاں چی مجبوراں، برات و راج و قوم درو ہمے یکیں راہ روگایاں، من نی چی پیما محمد راہ بگراں۔ فرمائنی تے، تو ای وہدی فرمائنی، ای چوشیں دور وقتی اے منی امتاں شمے سرا کئیتیں، گڑا شما بزانے یومئذ صار غریبا۔ گڑا اے دور توکا، اے ڈولیں دور توکا گڑا اسلام غریب بیتیں، اسلام یک مسافری بیتیں، اسلام اور منی سنت کہ استاں یک مسافری بیاں، انچو کہ یک مسافری مردمے دگہ ملکیا چی بے یک میتگی تہا کسی جاہ نیاری، اشی دروازگ دپا لوشتی تے، ہم گوشی بابا منی گورا جاگہ نیستی۔ آئی دروازگ دپا رو کہ منا یک شپی واسطہ جاگہ بدے۔ آ گوشی بابا مارا وتا جاگہ نی۔ نہ آئیارا لقمہ نان دینتی، نہ آئیارا شپی اودا مہمان کننتی۔ اسلام ہمے پیما غریب بیتیں مسلمانانی دستا، اسلام ہنچو بزگ بیتیں مسلمانانی دستا۔ اسلام کئے لوگانی دپا آواز دنتیں کہ من پیداگاں، منارا جاگہ بدے وتی لوگانی تہا کہ شمے لوگ بھی مسلمان بباں، منا جاگہ ببے وتی دلانی توکا تمے دل بھی مسلمان ببی۔ منارا جاگہ بدے وتی محلے توکا کہ شمے محلہ مسلمان ببی۔ تو آ وہدی نہ لوگے مردم آئیا قبول کنگا تیار بیاں، نہ مسلمان آئیا را دلانی توکا زیرگا تیار بیاں، نہ میتگے مردم آئیا را زیرگا تیار بیاں۔ ای اسلام چو مثل پردیسیانی پیما سرگردان بیتیں، یکی آئیا را پر وت نزیریتیں۔ فرمائنی کہ ہمے دور کئیتیں شمے سرا۔ پدا فرمان کنتی، ومن اتبع بدعة الناس۔ فرمائنی تی اگر چوشیں دوری توکا اگر یک مردمی ہمت بکاں، یک مردمی لانکا ببندی، یک مردمی لانکا ببندی کہ دنیا پرواہ من نداراں، من وتی حبیب محمد دامنا داراں، من وتی رسول محمد سنت زندگ کناں، گڑا بقی وحیدا، گڑا آ ایوکا گوں دوئیں گوشاں پشت کپی۔ راج آئی ءَ را یلا داں، قوم آئی ءَ را یلا داں، دوست آئی ءَ را یلا دیاں۔ آئی میت چست کنگ ءِ واسطہ بھی مردم موجود نہ بیتیں۔ آئی سیر ءِ واسطہ نکاح ءَ گا بھی مردمانی مجمع تو نہ گندے۔ آ وہدی آ بیچارہ کم شرف و بے عزت بیتیں مردمانی تہا، کسی گویا آئی ہمراہ داری نہ کنتیں، پرچے کہ آئی خدایا را زرتا، رسولا را زرتا۔ اور ہر مردمے، ومن اتبع بدعة الناس، اور ہر مردمے مردمانی رسم و رواجانی غلام بہ بی، مردمانی رسم و رواجانی تابعدار بہ بی، ہرچی کہ مردم کننتیں آ بھی ہما راہ بروتیں، وجد 50 صاحبا، 50 چہ گیشتر مردم، ہزارانی مردم آئی واسطہ تیار بیتیں لانک بندی۔ اگر یک جاگے یک وازے مجلسی بہ گئیں، بیچارگیں ہما لوگ مردم وت دل سیاہیں، وتی داراں بھی وت بڈا کاں، وتی پالا بھی وت ایر کاں، وتی بتیانا بھی وت جنتیں، وتی ٹیبلا را بھی وت ایر کنتیں۔ یکی آئی نزدیک نہ رو، آئی را دست کمکی نہ دنتیں۔ لیکن اگر جاگہے شیطان مجلس بہ بی، تمامی مردم خود پر رچنتیں اور ہر کس خوش ہے کہ منارا یک کارے بہ بندی، آ کرسیا بڈا کاں کاری، آ ٹیبلا بڈا کاں کاری، آ بتیارا جنگئیں، آ ریڈوارا اڈ کنگئیں، آ ربڑ پلان و ہارانا اڈ کنگئیں، تمامی انتظام واسطہ درو لانک بندنتیں۔ رسم و رواج غلامی انسان واسطہ دوست و احباب ہزاراں پیدا بینتیں، لیکن محمد سنت سرا عمل کنوکارا کسی ہمراہ داری نہ کنتیں۔ بچارے، 375 سال بیتا کہ مئے دردانگیں رسول ءَ یک گفتارے گشتا، مرچی چم وت بگندے کہ ما کجام دور توکا گوزگئیں اور چہ پیما رسول حبر راست بیگایاں۔ فرمان کنتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، وقتی حدیث حضور بیان کو تو صحابہ حیران بیتا، صحابہ مغز کار کنگا نبی، صحابہ حیران بیتا، عرضش کو، یا رسول اللہ، هل بعدنا أحد أفضل منا؟ گوشی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ما تئی صحابی اور مئے درجہ درستاں چی بلندتریں، آیا چما رند، آیا ہنچیں امت، تئی امت توکا بھی ہنچیں مردم موجود بینتیں کہ آ چشیں فتنہ دور توکا بھی آیانی درجہ بلند بی بی؟ حضور فرمان کو، بلی، بے شک چشیں فتنہ زمانے توکا بھی ہنچیں مردم ہستاں کہ اللہ تعالی آیانی درجہ ارا بلند کنتیں۔ تو آیا عرض کو، یا رسول اللہ، أهم يرونك؟ آیا گڑا آ ترا را گندنتے، یعنی اللہ تئی عمرا دراج کنتے، تو آیانی زمانہ تک زندگ پشکپے اور آ تئی صورتا گندنتے؟ جواب دنتے، لا، انا، آ منا گنداں بینا، منی مجلسا چی بھی محروما، منی دیدارا چی بھی محروما۔ گڑا عرض کننتے، قالوا فهل ينزل عليهم الوحي؟ اے اللہ ءِ حبیب، زانا جبریل آیانی سرا وحی کاری، زانا دگہ نبی پیدا بیتیں؟ تو اے حضور فرمان کنتیں، لا، اے ہم نبی، پرچا کہ من آخری نبیاں، منا چہ رند سلسلہ وحی بھی ختم بیتیں، آخری دور توکا وحی بھی نازل نبی۔ عرض کننتے، فكيف يكونون في، گڑا واجہ مارا سمجھائیں، گڑا اے مردم کہ ایشانی درجہ خدائے گورا بلندیں، اے چنچو بینتیں، باز بیاں کہ کمو بیاں؟ فرمائنیتیں، كالملح في الماء، ایشانی درجہ ہنچو بیتیں، ہنچو کہ گوشہ زانا بلاہیں یک حوضے توکا تو یک چنکے واد دور بدے، یک چنکے واد دور بدے، ہمے پیما گویا کہ ایشانی دل بالکل آپ بین، ہنچو کہ واد کہ استیں آپ جلدی بیتیں، ہمے پیما اے مردمانی دل کہ استاں بالکل آپ بیاں۔ مردم کم مکاں لیکن دل آیانی بالکل نرم بیتیں، چو واد پیما آپ بیتیں۔ قالوا فكيف يعيشون في ذلك الزمان؟ عرضش کو کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گڑا اے چہ پیما وتی زندگانی روچانا بسر کننتیں؟ تو حضور فرمان کو، اے ہنچو تکلیف گوما وتی زندگی روچانا پورا کننتیں کہ شما آئی آرا سمجھت نہ کنے، ہنچو کہ گویا سرکہ توکا یا کرمی بکپی چہ پیما سر سر جنتیں، ہمیں حال بی ایشانی۔ فرمانیتی، وكيف يحفظون دينهم؟ یا رسول اللہ، گڑا چشیں دوری توکا اے وتی دین ءَ چتو سنبھالنتیں، دین ءِ حفاظت چتو کننتیں؟ حضرت فرمان کو کہ باز مشکلیں، لیکن نشانہ آفرین بی بی۔ اے چی ایشان دین ءَ ہنچو سنبھالاں کہ شما اندازہ بکنے کہ كالجمر في اليد، ہنچو کہ گندے دست دل سر یکی ایگا یک اشکری آسے ایر بی بی۔ آس اشکری دست دل سر ایر بی بی، إن وضعه طفئ، کہ اگر آئی زمین سر ایر بکن گڑا مریتیں، اور اگر آئی را دست دل سر بداریتیں سجیں دستا را سوچیتیں۔ ہمیں پیما دین ءَ را دارگ گویا اشکر دست سر ایر کنگیں، منی سنتانا مضبوط دارگ گویا کہ اشکر و آسا را دست دل سر دارگیں۔ ارے ہر کسی کار نہیں گویا کہ دین ءَ را سنبھالگ، اے ہما مردمانی کاریں کہ آئینی دل توکا اللہ و رسول محبت موجود بی بی۔ ثوابش گڑا بازیں واجہ فرمان کنی، گوشداری ڈولے مردمانی ثواب۔ کسی راج پرواہ مداری، قوم پرواہ مداری، رسم و رواجانی پرواہ مداری، جماعت پرواہ مداری، نعت و جماعتانی پرواہ مداری تے۔ آ صرف ہمیں یک چیزی ءَ را بچاری کہ دنیا منا یلا داں بداں، لیکن من محمد دامنا یلا نہ دیاں۔ گڑا آئی متعلقہ کہ آ سنت سرا پابند بیتیں تو حضور فرمان کنتیں، من تمسك بسنتي عند فساد أمتي فله أجر 100 شهيد۔ چوشیں فساد زمانے توکا اگر یک سنتی بھی اگر منی امتی زندگ بکناں، مضبوط بدارنتیں، فرمان کنتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آئی ءَ را 100 شہید ثواب داں اللہ تعالی۔ 100 شہید کہ زہمش دستا بیتا، میدان جنگ توکا سرش وتی دین واسطہ قربان کتا، صدیں شہیداں چنچو ثواب رسی، اے مسلماناں را بہ یک سنتی سرا وتی پادانا مضبوطی گوما دارگا ہمے صدی شہیدانی قد ثواب رسی۔ دنیا ءِ ہبر ءِ پرواہ نہ داری، دنیا ءِ شگان ءِ پرواہ نہ داری، دنیا ءِ طعن و تشنیع ءِ پرواہ نہ داریتیں، دنیا ءِ ناراضی ءِ پرواہ نہ داریتیں، بلکہ دنیا ءِ مردمانی نظرانی توکا گنوک حساب کننتی، دیوانگ حساب کننتی۔ ارے ما اگر قلاش و گر دیوانہ ایں، ما اگر قلاش و گر دیوانہ ایں، مست آں ساقی و آں پیمانہ ایں۔ لیکن آ اشانی پرواہ نہ داراں، گوشنتی کہ ما اگرچہ دیوانگ سمجھے، شما مارا بسمجھے، لیکن ما اگر دیوانہ ایں تو کئی دیوانہ ایں؟ پروردگار ذوالجلال۔ ما اگر قلاش و گر دیوانہ ایں، مست آں ساقی و آں پیمانہ ایں۔ عزیزان محترم، دگہ حدیثی توکا مئے گو شمئے محبوب رسول محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، عشرة مما علمهن وعمل بهن أبوكم إبراهيم. عشرة مما علمهن وعمل بهن أبوكم إبراهيم۔ 10 چیز ہنچیں ہستن کہ اشانی علم شمئے پیرک حضرت ابراہیم آرا بیتا اور ایشانی سرا عمل بھی کتا شمئے پیرک حضرت ابراہیم خلیلا۔ لہذا شمئے ملت بھی ہما ابراہیم ملتیں، شمئے دین بھی چہ ابراہیم دین در نئے، شمئے سرا بھی خدایا ہمیں حکم داتا کہ دہیں چیزانی سرا عمل بکنے۔ کجام کجامیں؟ فرمائنیتے، خمس فی الرأس و خمس فی الجسد۔ پنچ ہنچیں چیزاں کہ آئی تعلق سرے توکا ایں اور پنچ ہنچیں چیزاں کہ آئی تعلق ایدگہ جسم گوم ایں۔ آ پنچیں کہ آئی تعلق گوں سرے گوم ایں، آ کجاما؟ فالسواک والمضمضة والاستنشاق وقص الشارب وإعفاء اللحية۔ پنچیں ایشاں کہ سرے گوما تعلق دارنت، یکے دنتانانا مسواک جنگ، دندڑا زیرگ، مدام وتی دنتاناں صاف کنگ، اے سنت ابراہیم اور سنت محمد۔ ہمیشہ تی کسگے توکا مسواک بیگ لوٹی، ہمیشہ کہ دزماز گرے بایدیں کہ دنتاناں وتی صاف بکاں۔ ارے محمد سنت بھی زندگ بی، خلیل سنت بھی زندگ بی، اور تی دپ چہ ہزارانی بیماریاں چی بھی محفوظ بی۔ کدی تی دپ بدبو نہ کنتیں۔ اگر قرآن وانے گو خوشبوئیں دپا، اگر گویا نماز وانے گو خوشبوئیں دپا، اگر درود وانے گو خوشبوئیں دپا، خدا از تو راضی، رسول از تو راضی۔ مرچیگیں زمانے مردم دپارا صاف کنگے بدلا دپارا گندا کننتیں، قسم قسمیں نشہ چیز استعمال کناں، بدبوداریں چیز ورنتیں، دپ اشانی چو مثل مردار پیما بو کنتیں۔ ارے اشان زیب نہ دنتیں کہ اے دپ گوما محمد نام بگراں۔ ارے محمد ہمائیں کہ بزرگان دین گشنتیں، ہزار بار بشویم، ہزار بار بشویم دہن بہ مشک و گلاب، ہزار بار بشویم دہن بہ مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ اے تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم، ما اگر روچے 1000 بر بھی وتی دپارا گوں مسک و زباد گوما بشوداں صاف بکناں، پدا ہم منی دلا تسلی نبی کہ من تی ناما بگراں۔ من پہ ترس و لرز تئی ناما گراں، تئی سرا درود واناں کہ من سمجھاں کہ ای ودی بھی تی نام گرگ بے ادبی۔ یاد بکنے، گڑا گندئیں زبان گوما، گندئیں دپے گوما قرآن چون وانے، نماز چون وانے، تلاوت چون کنے، درود چون وانے۔ ہر مردمی کہ دپ بدبو کنت، مسیتا کہ داں چہ خدائے مسیتا گلینتی۔ حضور فرمائنی، شمے دنیا توکا من ہچ چیز پسند نہ بیتا، مگر سئے چیز پسند بیتا۔ حبب الی من دنیاکم ثلاثۃ۔ شمے دنیا توکا سئے چیز منارا پسند بیتا، یکی چی الطیب، یکی خوشبوئیں کہ من لوٹاں مدام وتارا خوشبو بجناں، تاکہ من اللہ دربارا کہ نماز اوشتاں تو منی بدنا چی خوشبو کہ استیں شنگ بی بی۔ حالانکہ حاجت خوشبو نبیتا محمد الرسول اللہ۔ حاجت خوشبو نبیتا، انچو کہ یک شاعری گوشی، حاجت مشاطہ نیست روئے دلارام را، حاجت مشاطہ نیست روئے دلارام را۔ ہرچی، ہر جنی آدمی کہ حسن، ہرچ بانوری کہ حسن وت شریں، ضرورت نیست کہ سرگوپی تو بدارے کہ آیا را بسمبہینی، آ وتی سادیں لباسانی توکا آئی حسن ظاہریں۔ ہمے پیما جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا حاجت خوشبو نبیتا۔ ما شما ہید کنے چو جونا بو کنے، محمد الرسول اللہ ہید ہما بیتگاں کہ صحابیاں زرتا شیشگانی تہا کتگاں، انتر بدلا استعمالش کتگاں۔ حضور تمام بدن خوشبو آ چی پر بیتا، ہید مبارک خوشبو بیتا۔ حضور علیہ الصلوۃ والسلام سرا چی بگر داں پاد پنچا پاک و صاف بیتا۔ بہرحال عزیزان محترم، حکم دئیگے مارا شمارا کہ وتی دپانا صاف بکنے، مسواک بجنے۔ ہر نمازی کہ شما بغیر مسواک وضو کتا ونتا، آئیے ثواب کم بیتیں، اور اگر مسواک کنے، وضو کنے، نکاح نماز کنے، تو شمے نماز ثواب 70 گنا گیش بیتیں۔ 70 گنا گیشتر ثواب شمارا رسی ہما نمازے کہ شما آ نماز دزماز واسطہ مسواک استعمال کتا، دندن استعمال کتا۔ دومی سنت چیئے؟ والمضمضۃ، چیزے کہ ورے ہمیشہ گل گل بجاں۔ چو مبی کہ تئی دنتانانی توکا چیز پستگا، تو وقتی ہبر کنے دیمے مردم تئی دنتانا چاری، آئیا نفرت بیتیں، آ تئی دیما چارگ نہ لوٹی۔ وتی پاکی خیال بکاں، نان و آپ ورے وتی دنتانا صفا بکاں، وتی دپارا صفا بکاں، گل گل بجاں۔ ای گل گل جنگ سنت خلیل، سنت محمد۔ والاستنشاق، قربان بہ بی محمد، قربان بہ بی مذہب اسلام۔ مارا سچندہ بندیک مئے دین ء سوج داتا، مئے نبی ء سوج داتا، حتیٰ کہ مارا چو ہم سوج داتگے کہ ما پلیتی اور پاکی چون بکنیں۔ دندنے جنگ ء سوج دئیگیں، گل گل جنگ ء سوج دئیگیں، پتے وتی چکا چو نصیحت نہ کن کہ محمد وتی امتانا نصیحت کنتے۔ فرمائنی والاستنشاق، بایدے کہ ہر وقت وتی پونزا آپ مان بکنے، صاف بکنے، چو مبی کہ شما بے صفائی گوما ببیتاں، دیوانی ء نشتگے لمپ شمے لونجانا، دیمے مردمانا چو شمارا چہ نفرت بیتیں۔ اور دگہ ہبرے شمارا من سوج دیں، حضور فرمائنی، ان اللہ جمال و یحب الجمال۔ اللہ وت صافی، صافی ءَ را دوست داری۔ اللہ وت خوبصورتی، خوبصورتانا دوست داری۔ اللہ وت پاکیں، پاکیں مردمانا دوست داری۔ وتارا پاک بکن، وتارا صاف بکن تاکہ خدا ترا دوست بداری۔ فرمائنیتے، لہتے مردمانا کہ نصیحت کنے کہ صفائی بکن، گوشی ما غریبیں، ما محتاجیں۔ ارے غریب ئے لیکن دنیا ءِ توکا آپ مچیں، صابون مچیں۔ اگر ترارا باز گدے گرگ ءِ واک نبی، ہمے گدارا وتیگا شود صاف کن، جانارا وتیگا شود صاف کن، دپارا وتیگا صاف بکن۔ یک آنہ ءِ دندڑا گرے ترارا ماہی ءَ بسیں۔ پرچے گویا کہ تو بہانہ بنائیں تا وتی غربت ءِ اور محمد ءِ سنت ءِ سرا عمل نہ کنے۔ فرمائنیتے وقص الشارب۔ فرمائنیتے سیمی، چارمی سنت ابراہیم ءِ کجامیں اے منی امتاں؟ حضور فرمائنی، چارمی سنت اشیں کہ وتی بروتانا بنڈ بکنے، صاف بکنے۔ فرمائنی بروتانا بچنے، بروتانا بنڈ بکنے۔ پرچے کہ بروت ہرچند مزن بیاں، دل ءِ توکا غرور پیدا بی، دل ءِ توکا تکبر پیدا بی، دل ءِ توکا شان پیدا بی۔ اور محمد گوشی کہ من شمارا غرورا چہ کشتا، شمے توکا عاجزی من پیدا کتا کہ مزنیں ذات پروردگاریں، باقی درو کسان۔ فرمائنی کہ منی سنت ءِ سرا عمل بکنے، ابراہیم ءِ سنت ءِ سرا عمل بکنے، بروتانا صاف بکنے۔ اور ششمی سنت چی، پنچمی سنت چی؟ وإعفاء اللحية۔ فرمائنی ابراہیم ءِ سنتیں، من محمد ءِ سنتیں، ریشانا وتی معافی بدیتاں۔ چہ کینچیا چہ معافی اش بدے، چہ استرگا چہ معافی اش بدے۔ مہربانی شمے ہمشیں کہ ریشانا معاف بکنے، دستش پر مکنے۔ فرمائنیتی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے ابراہیم خلیل ءِ ملتیں، اے من محمد ءِ ملتیں، اے سنت خلیلیں، سنت حبیبیں۔ شمے سرا ایر کنگ بیتا اے منی امتاں، بایدے کہ شما دنیا ءِ رفتار ءَ یلو بدے کہ دنیا کجا راہ ءَ روگ ءَ ایں۔ شمارا بایدے کہ شما منی نیمگا نظر بکنے، بچارے کہ من کجا کشکا چی گوستگوں، منی راہ و رہبند چی بیتگاں، منی طریقہ چی بیتا۔ من کہ شمارا گوشاں کہ منی سنت اشیں، بایدے کہ شمارا یکے سہر ءِ تاجے من سرا ایر بکاں، چست مکنے چماں آ تاجا را مچارے، لیکن منی سنتانا بزیرے، دل ءِ پشتا بدارے۔ حضرت شیخ عبدالقادر جیلانی قدس اللہ سرہ العزیز، حضرت غوث اعظمیں، آئی ءَ را سلطان سنجرا گو کہ اے غوث اعظم، بیا منی ملکا، من ترا را وتی بادشاہی ءِ نیما دیاں، نیم بادشاہی ءَ تئی سرا قربان کناں۔ تو حضرت غوث اعظم چی جواب داں؟ چون چتر سنجری رخ بختم سیاہ باد، چون چتر سنجری رخ بختم سیاہ باد، در دل اگر بود ہوس ملک سنجرم۔ اے سلطان سنجر، اگر تئی ملک ءِ نام آئی نیم روز، اگر تئی ملک ءِ لالچ و طمع یک ذرے بھی اگر منی دل ءِ توکا موجود ایں، تو من وت دعا لوٹاں کہ اللہ تعالی منی تقدیر ءَ برباد بکن، خراب بکن۔ منارا اگر جست کنے تو من ترارا گوشاں کہ من وتی دل ءِ حال ءَ ترا دیاں، تو دنیا ءِ لالچ دیگا ئے، دنیا ءِ طمع دیگا ئے، لیکن شپانی نیما کہ من مصلا ءِ سرا اوشتاں، خدا ءِ دیما سر بہ سجدہ بیاں، آ دولتے کہ آ ساعتا من اللہ نصیب کتا، او بزگیں بادشاہ، تو آ دولت ءَ را نہ دیستا۔ اگر تو آئی ءَ را بگندے تو زانے کہ ترا اللہ ہچ نہ داتا، چیزے کہ داتگی منا داتگی۔ زانگاہ کہ یافتم خبر از ملک نیم شب، زانگاہ کہ یافتم خبر از ملک نیم شب، من ملک نیم روز بہ یک جو نمی خرم، من ملک نیم روز بہ یک جو نمی خرم۔ پرچے کہ شپے نیما کہ من مصلا ءِ سرا، سرا وتیگا پہ سجدہ ءَ خدا ئیگا ایر کناں، چیزے کہ اللہ ءِ نور ءِ کرم ءِ دروازگ منی سرا پچ بینتیں، دولت ءِ گویا ہور منی سرا نازل بیتیں، آیانی مقابلہ ءَ تئی ملک ءِ نیم روز کہ استیں یک جوی ءِ دانگ ءِ قدا بھی گرگا مہنگا ایں، بالکل نہ کرزیتیں۔ عزیزان محترم، تو یاد بکن، سہر ءِ تاجے اگر یکے تئی سرا ایر بکن، چماں چست مکن، مچارے، ہما محمد ءِ گویا سنت ترارا کافی۔ مردمانی گورا ترا عزت مبی، جماعت ءِ توکا ترا عزت مبی، قوم ءِ توکا ترا عزت مبی، تمام قوم ءَ ناراض بکن، راج ءَ ناراض بکن، لیکن خبرداری غلطی ءَ نہ کنے کہ سنت محمد ءَ ترک بدی اور محمد ءِ دلارا ناراض بکنے۔ یک درویشی ءِ حکایت ایں کہ آئی ءَ مزنیں مزنیں قصیدہ شان ءِ توکا محمد الرسول اللہ ءِ بیان کتنت۔ ای ہندوستان ءِ شاعری ات۔ ای قصیدہ ایران ءَ شتاں، حضور ءِ شان ءِ قصیدہ یک درویشی ءَ کہ اشکتاں، ای دیوانہ بی کہ آ چونیں مبارکیں دپے کہ ای دپا چشیں گفتار در اتکگاں۔ من برواں ای بزرگارا زیارت بکناں، من برواں ای بزرگ ءِ دستاں بگراں، من برواں اشی ءِ دستاں بچکاں، اشی ءِ کوشاں سرا بکناں کہ ای بزرگ منی نبی محمد ءِ عاشقیں۔ چنانچہ ایران ءَ چی سفر کتے، اشترانی سرا جاگہے پہ پاداں، ماہ دو ماہ سہ ماہ رند کئے پہ دہلی رسی۔ دہلی ءَ کئے جست کنتیں شاعر ءَ را کہ من ذوق ءَ را، ذوق شاعر کجامیں؟ مازیں مصیبتی ءَ رند صحب ءِ سرا ایشی ءَ فجر ءِ نماز ءَ رند یکے لوگ ءَ پیش داری کہ اے شاعر ءِ لوگے۔ دروازگ ءِ زلپی ءَ جنت۔ توکا چی آواز کئیتیں کہ تو کئے؟ گوشی من مسافریاں۔ گوشی توکا بیا۔ دروازگ ءَ تیلانک دے، توکا بیا۔ دروازگ خالی تکا بی، اے دروازگ ءَ پچ کنتیں، توکا داخل بی، یک پادے من تہیں، یک پادے ڈنیں، ہشک و ہشتا حیرانیں۔ وتی دلا گوشی کہ شاید اے آ لوگ نئیں کہ آئی شوہازا من چہ ایرانا در اتکگوں، شاید من رد وارتا دگری لوگیں، پرچے کہ آئی دیما گندیتیں کہ لوگ توکا یک مردیں آدمے نشتا، آئی دیما یک حجامے نشتا، آ حجام آئی ریشانا سائگیں۔ وتی دل ءِ توکا گوشی، من و بزرگ شوہازا اتکگوں کہ محمد ءِ دیوانگیں، محمد ءِ شان ءِ توکا مزنیں مزنیں قصیدہ ای گوشتا، اے خبر نی چونیں فاسقے لوگا ما اتکگوں۔ آ مرد گندی چماں چست کاں کہ یک مردمے ایرانی لباسے گوریں، مئے ملک ءِ مردم نہ، ایرانی مردمے۔ اوشتاتا، نہ توکا کئے نہ ڈنا در کئے، حیران من چارگئیں، گوشیتے، اے مرد ایرانی، از برائے چی حیرانی؟ اے ایرانی، تو پرچی حیران ئے؟ بیا نا توکا، ڈنا پرچی اوشتاتگے؟ جواب دنتے، حیرانم کہ ذوق را نمی‌یابم۔ من اے واسطہ حیراناں کہ من ذوق ءِ شوہازا در اتکگوں اور اے لوگ ءِ توکا من ذوق ءَ را نہ گنداں۔ آ کندگا لگی، بلے بیا اینجا کہ ذوق منم۔ بیا، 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 ذوق مناں، بیا، بیا، تو منی گندگا اتکگے، بیا، شاباش، بیا۔ نی ایشی دلا گوشے زانا یک کارچے لگے، صدمہ ای رسے۔ گوشی تو ذوق ہستی و ریش می‌تراشی۔ اڑے تو ذوق ئے، من ترا یک بزرگے سمجھتا اور من مرچی ترا گندگایاں کہ تو وتی ریشانا حجامے دستا داتگاں، ریش ساہگائے۔ آ کندگا لگے، ٹہکے داتے، گوشتی، بلے آغا، ریش می‌تراشم، ولے دل کسی نمی‌خراشم۔ بلے من ریش و ساہگایاں، لیکن من خرابیں مردمے نیاں۔ من کسی دلارا ناراض نہ کنگایاں، من مردمانی گوما شریں سلوک کنگایاں۔ منی گویا عقیدہ ایں، چی عقیدہ ایں؟ دل میازار و ہر چه خواهی کن، دل میازار ہر چه خواهی کن، کہ در طریقت ما جز is an گناہے نیست۔ منی عقیدہ ہمے گوشی کہ دل آزاری کنگ مردمانی گناہ عظیمے۔ ارے مردمانی دل ءَ ناراض مکاں، باقی ریش سایگ چوشیں مزنیں گناہے نے کہ تو چو حیران ئے۔ من و کسی دل ءَ ناراض نہ کناں، منی ہمسایگ چما راضی، منی دوست چما راضی، منی دشمن چما راضی، من درستانی گوما شریں سلوک کنگایاں، مزنیں نیکی ہمیش۔ انچو کہ حافظ شیرازی گوشی، ارے حافظا گر وصل خواهی صلح کن با خاص و عام۔ حافظا گر وصل خواهی صلح کن با خاص و عام، با مسلمان الله الله، با برهمن رام رام۔ با مسلمان الله الله، با برهمن رام رام۔ تو حضرت شیرازی ءِ اے جملہ شما اشکتا، نی آ ایرانی چی جواب دنتیں؟ گوشی، پیشانی ءَ کرچک کن، پیشانی ءَ ترند کن، دیمارا ترپش کنتیں۔ گوشی، تو می‌گویی دل کسی را نمی‌خراشم، بلے من می‌گویم کہ واللہ دل محمد مصطفی را می‌خراشی۔ ارے تو گوشے کہ ما ہرچند گنہگاراں، بلے کسی دلارا من ناراض نہ کناں، تو منا چہ نفرت مکن، بیا منی نزیکا بنند۔ بلے من سوگند وراں گوشاں کہ تو ہما کارا کنگائے، زید و بکر و عمرانا برو سوچ تئی کارا چی، سبز گنبد واجہ محمد دل سرا تو وتی استرگا مرچی ایر کنگائے، محمد دلارا ناراض کنگائے۔ اے جملہ نہ اتاں، گوشے زانا تیر اتاں کہ آئی دل سرا لگتاں، ہما ساعتا چیتکے جنت، بے ہوش بی کپی۔ ساعتے رند کہ ہوشا کئے، کئے ہمے درویش دست و پادا ایرانی ئیگا کپی۔ گوشی، جزاک اللہ کہ چشمم باز کردی۔ جزاک اللہ کہ چشمم باز کردی، مرا با جان جان ہمراز کردی۔ اللہ ترا را جزائے خیر بداں۔ من کور بیتگوں، منی دل ءِ چم کور بیتگاں، اور نی تو منی دل ءِ چمانا پچ کو، نی من زاناں کہ راہ کجامیں۔ اللہ تعالی ترا جزائے خیر بداں، من تی دستانا بوسا دیاں، من تی کوشانا سرا کناں کہ تو منی واسطہ رحمتی بی اتکے۔ حجام ءَ را گوشی، وتی استرگ و وتی گویا کہ سامانا بزیر درا۔ حجام گوشی کہ من و درکایاں، دگہ روچے و نیایاں، بلے واجہ من یک کپے رشتی ساتگاں، کپے پش کپتگاں، بیا آدگہ کپانا بھی صاف کناں۔ گوشی، نا، نی تو برو، منا ہمے حالت ءَ یلو بدے۔ ہمے کپ کہ تو ساتگاں، شاید کہ اے کپ چہ آس دوزخ ءَ بہ بچی، بہ ہما دومی کپ ءِ صدقہ ءَ کہ ما یلا داتگن۔ من پہ ہمے حال ءَ وتارا یلا دیاں، چد و آ دیم نی من اشانا دست پر نہ کناں۔ فرمائنیتی، وإعفاء اللحية سنت خلیل، سنت محمد، کہ ریشانا معافی بدے تاں۔ ارے دنیا ءَ را مچارے، دنیا ءِ خوش کنگے رندا مروے، وتی نبی محمد ءِ دلا خوش بکنے۔ محمد سک ناراض بی وقتی آئی سنتاں پامال کنے۔ فرمائنیتے، اے پنچیں چیز وا ہما سنتاں ابراہیم ءِ کہ سر ءِ گوما تعلق دارن، دگہ پنچ چیز ہمایاں کہ اے دگہ بدن ءِ گوما تعلق دارنت، آ کجام انت؟ فالختان، فرمائنیتے ششمی ہمائیں کہ مردم وتی اولادانا سنت بکنتیں، ختنہ بکنتیں، سنت بکنتیں، اے سنت خلیلیں، حضرت خلیل سنتیں کہ وتارا ختنہ کتا، وتارا سنت کتا۔ لیکن اشی واسطہ چو مبی کہ یک سنتی زندگ کنگے واسطہ ہزارانی سنتانا پامال بکنے۔ ہزارانی سنتانا برباد بکنے، خبردار اے کشکا نہ روئے۔ ارے بجا بہ ای خاطرا کہ تئی چکے سنتیں، بہ چکی سنت خاطرا تو شیطان خوش کنگائے، تو ناٹک و باسکوپ کارے، تو مردمانی دیما ناچ و گانہ مجلس کنے، تو جنینانی شعر و شاعری کنائینے، بہ ای خاطرا کہ من محمد سنت زندگ کناں، وتی چکارا ختنہ کناں۔ یاد بکاں، گڑا ای سنت زندگ کنگ نبی، تئی مقصد اشت کہ من سنت زندگ کناں تاکہ منی نبی محمد راضی بہ بی، لیکن تو ہزارانی کار پدا ہنچیں کنگائے کہ رسول دلارا ناراض کنگائے۔ فرمائنیتے کہ ختنہ کنگ چکانی سنتیں۔ اور ہپتمی چیز چیئے؟ والاستحداد۔ فرمائنیتے کہ ناپگا چہ چیر وتارا صاف کنگ، صفائی کنگ، اے ہم سنت خلیلیں، سنت حبیبیں۔ اور ہشتمی چیز چیئے؟ فرمائنیتے ونتف الابط، بغل چیرا صفائی کنگ وتی، ای بھی سنت خلیلیں، سنت حبیبیں۔ ارے سکانی پیما مبیتاں کہ وتارا گویا خراب بدارے اور بغلانی چیرا بدبو پیدا ببی۔ وقص الاظفار، اور یکی اشیں کہ وتی ناخنانا بچنے۔ حضور فرمائنی، ابراہیم سنتے کہ دست و پاد ناخناں بچنے، لیکن انگریز سنتے کہ جنین وتی دستانی ناخنانا چو مثل جن پیما دراج بکنا، سربرا سہریں رنگ بجنا۔ عزیزان محترم، چونیں گویا کوریں زمانہ اتکا، چونیں الٹیں زمانہ اتکا، ہر یک گویا کہ نوکیں زمانہ جنینانا برو بچار کہ اشانی دست لنککانی ناخن کدے گویا کہ انچی انچی دراج بیں۔ ای نان چون ورا؟ ای چہ پیما گویا کہ وتی گویا پاکی اور پلیتی ء گشینا؟ اے دے ناخنانی چیرا چہ پیما گند و غلاظت جمع بیتیں، آیانا صاف چون کننتیں؟ سنت انگریز رندا روگا ہے، سنت محمد اش ترک داتا۔ اے ہم گویا کہ دنیا ء رنگیں کہ گندئیں چیز مرچی مردمانی نظر ء خوب گندگ کئے اور آ کہ شریں چیزے آ مردمانی نظر ء خراب گندگ کئے۔ تو بہرحال عزیزان محترم، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی امتانا ذرہ ذرہ نصیحت کتا، ذرہ ذرہ سمجھائینتگے کہ ہما امانتے، ہما ذمہ داری کہ از جانب پروردگار کلمہ گویانی سرا ایر کنگ بیتا، امتانی سرا ایر کنگ بیتا، محمد گا بایدیں کہ آئی را پورا بکنن۔ انچو کہ اللہ تعالی کلام پاک توکا فرمان کاں، انا عرضنا الامانة على السماوات والارض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا۔ اللہ تبارک و تعالی فرمان کنتے کہ ما امانت آرا پیش کو زمین سرا، آسمان سرا کہ اے ذمہ داری آئے زمین تو چست کنے، گوشی انا من چست نہ کناں، من ترساں۔ اے آسمان تو بھی زرت کنے، گوشی من بھی زرت نہ کناں، مولا من خوفے۔ اے جبل و کوہاں شما اے بڈا بکنے تو آیاں گو واجہ پروردگار ما اے بھی برداشت نہ کنے۔ وحملها الانسان۔ انسان دیما کہ خدایا ایر کو، ہما ساعت گوشتے کہ منی زیراں واجہ۔ چنانچہ حدیث توکا اتکا، اللہ تعالی حضرت آدم آرا گو، یا آدم انی عرضت الامانة علیہن فلم یطقنها فهل انت آخذها بما فیها۔ اے حضرت آدم، امانت مئی زمین و آسمان و کوہانی سرا ایر کو، ایشاں و نہ زرت، انکار کو، آیا تو وے زیرے یا نہ؟ ہرچی کہ اشی توکا موجود ہیں۔ حضرت آدم عرض کو، یا رب وما فیها، اے پروردگار، ایشی توکا چی ہیں زانا؟ قال ان احسنت جوزیت و ان اسأت عوقبت۔ گوشی دگہ خبر نہیں۔ ایشی توکا ہبر بس مختصر ایشی، اگر تو شرین کنے ترا ثواب رسی، اگر گندگین کنے ترا سزا رسی۔ ہمشی قبول کنے؟ حضرت آدم گو کہ من واجہ اللہ قبول ہے پروردگار، اے وہ شرین چیزی، شرین کار من بکناں منا تو ثواب دے، گندیں کار و سزا رسگ لوٹی، من گندیں کار پرچی بکناں؟ تو اللہ تبارک و تعالی فرمان کو، ان حملت فاعینک، نی کہ تو بڈا کتگائے آدم، من ترا امداد کناں، من ترا نصرت کناں، من ترا را امداد کناں۔ اجعل لبصرک حجابا فاذا خشیت ان تنظر ما لا یحل لک فاغمض حجاب عینک خوفا من عقابی۔ اے حضرت آدم، من تی واسطہ آسانی ای کناں کہ ہر ودی کہ تو زبان تی وقتی کہ حرکت کنگا لگی، گڑا تو لوٹے کہ انچی ہبری زبان ءَ در بیتیں کہ آ گناہ ہبر بہ بی، گڑا آ وہدی یک پردہ ہستیں غیب ءِ، ہمے نیمگا توجہ بکن تو ما آ پردہ فوراً کارن تی زبان سرا دیں، تی زبان حرکت نہ کنتیں اور تو گندیں سخن زبان ءَ چے نہ کشے۔ واجعل للسانک بابا، اور تئی زبان واسطہ من یک دروازگے انچی ایر کناں کہ تاکہ خوف وقتا، خشیت وقتا، ترس وقتا تی زبان تی قابو توکا بہ بی۔ تو عزیزان محترم، حقیقتا مزنیں گویا کہ فساد جڑ کہ استیں زبان اور چم۔ زبان اور چم ءِ ذریعہ ءَ چہ انسان تمامیں گناہانی مرتکب بیتیں۔ اے دوئینانا کسے بسنبالی، آ بازیں گناہی ءَ چہ بچیتیں۔ بہرحال عزیزان محترم، ہمے پیما مختلفیں دور توکا مختلفیں حالات پیش اتکگن۔ اور جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذرہ ذرہ وتی امتانی دیما تمامیں چیزانا واضح فرمائینتا، تاکہ امت کہ استیں وتی آخرتا را درست بکنتیں اور صحیح معنی وتارا مسلمان بکن۔ باز مردما رسول فرمان سرا عمل بھی کتا، وتی عاقبتش سدارینتا ہم، وتارا صحیح کشک سرا آرتگش۔ چنانچہ یک واقعہ شمے خدمتا من عرض کناں، بوانے درود شریف آرا۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم۔ فرمائنی تے کہ حضرت سری سقطی رحمت اللہ تعالی علیہ مزنیں کاملیں ولی گوستا۔ امام الاولیاء آئی لقب بیتا، تمامیں ولیانی امام۔ اکثر آئی عادت ہمیں بیتا کہ بغداد شہرا مجمعانی توکا شتا واز کتگی، قرآن مردما اشکنائینتا۔ اور اللہ آئی زبان ءَ یک ہنچیں اثرے داتا بیتا کہ آئی زبان ءَ چہ بازیں مردمے آرا ہدایت نصیب بیتا۔ آ زمانہ ءَ بغداد خلیفہ کہ استا احمد ابن زید ات۔ تو یک برے اے بزرگ و اے درویش وازا ات اور بغداد خلیفہ احمد ابن زید گوں وتی صدانی غلامانی گوما، سپاہیگانی گوما، یک شانی گوما مجلس وازا ات اور شو یک کرے نشت کہ من بھی گوش داراں کہ اے بزرگ چی گوشی۔ تو اے ودی اے بزرگ گوشگایا، چی گوشگایا کہ حضرت آدم علیہ السلام ءَ چہ بگر تاکہ اے ساعتا 8000 سال گوستا کہ اللہ تبارک و تعالی مخلوقات تہا کجام بھی یک مخلوق چہ انسانا چہ نزور تر پیدا نہ کتا۔ مخلوق خدایا باز پیدا کتا، لیکن تمامیں مخلوقا چہ انسان نزور تریں۔ باوجود ہے کہ انسان درستاں چہ نزور تریں، باوجود ہے کہ انسان درستاں چہ ضعیف تریں، پدا بھی انسانا را بچار کہ خدائے نافرمانی توکا درستاں چہ زیادہ دلیریں، گیشتر نافرمانی کاں، گیشتر حیلہ و حجت کنتیں۔ لہذا انسان نجات واسطہ اللہ تبارک و تعالی انسانا را ہزاریں ہزارانی راہ سمجھائینتگاں، کشک پیداشتگاں، اور اللہ نیکیں بندیاں بھی ہزاراں طریقہ سوج داتگاں، لیکن ای انسان سرا یکی ابھی کارگر نبی، یکی ابھی اثر نکو۔ احمد ابن زید خلیفہ ہے، بس وقت وقت، ای وقت توکا زن آئی دل نرم ترتگا، ای حبرا اثر کو آئی دل سرا۔ اور لگے گریوگا، لگے گریوگا، لگے گریوگا، ہمینچو گریتے کہ بے ہوش بیت۔ وقتے ہوش آت، پاد ات، غلامانی سپاہیگانی گوما روگا لگے وتی لوگا۔ برابر نہ روگیں، کدی کپی تو کدی پاد کئے۔ لوگا کہ رسی، ورگا کارن دیما ایر کننتے، ورگ دل نیتیں، چماں چہ ارس جاری ایں۔ نہ آپ وا، نہ نان وا، نہ حبر کنتیں۔ دومی روچانی پدا کئیتیں، اے بزرگ مجلس و دیوانا نندی، واز گوش داریتیں۔ تنہا کئیتیں، ہمراہ کس نزیری، ایوکا کئے نندی۔ وقتی کہ درستیں مردم شتاں، نی پاد کئے کئیتیں، بزرگ دیما نندیتیں، عرض کنتیں کہ اے واجہ، تئی وازا منی دل ء چم پچ کتگاں۔ ہنی منا دنیا اور دنیا داریں مردمانی صورت ء چہ نفرت پیدا بیتا اور منی دل گوشی کہ میں اشاں چہ بتچاں۔ سبحان اللہ، راستیں وقتے کہ ایمان لذت کے وقتے کہ دل توکا کئے گڑا مردم دنیا مردم نظراں حقیر بیتے۔ ایمان حلاوت و شیرینی مزنیں چیزے۔ چون از آن اقبال شیرین شد دهان، چون از آن اقبال شیرین شد دهان، سرد شد بر آدمی ملک جهان، سرد شد بر آدمی ملک جهان۔ وقتی کہ خداوند ذوالجلال طرفا چی حلاوت و شیرینی ایمان وقتی کہ دل توکا بہ جاگزین بہ بیتیں تو تمامی نعمت چہ دلا چی سرد بینتیں۔ یک نعمتی بھی ترا دنیا دوست نبی، تو ہمیں فکر توکا بہ کہ اللہ ذکر بہ بی، رسول ذکر بہ بی، قرآن تلاوت بہ بی، تاکہ منارا سکون برسیتیں۔ چرشیا چہ رند خلیفہ چدا چہ پاد کئے لوگا نہ رو، سیدھا دیما پہ جنگلا کا روانہ بی۔ چند روچا چہ رند یک جنینے کئیتیں حضرت سری سقطی خدمتا حاضر بی، گریوانے پیداگے اور عرض کنتیں کہ اے واجہ، منی فرزند، خوبصورتیں فرزند، خوش اخلاقیں فرزند، خوب سیرتیں فرزند، نازک اندامیں فرزند، تئی وازا اولی برا مزنیں شانی گوما اتک، گوں نوکرانی گوما، گوں سپاہیگانی گوما، گوں شان و شوکت گوما اتک۔ اور پدا ادا چی کہ واپس بی فقیر بی شو۔ تمامی زیب و زینتی یل داتاں۔ دومی برا کہ تئی واز آتک گوں فقیری حالت آتک۔ اور پدا رندا کہ چدا چی در اتکا شتا، نی کس نزان کجا شتا، ای منی فرزند بیتا۔ اور گریوگئیں۔ اور ہمینچو گریوگا لگے کہ اشی گریوگا چی بزرگا را بزگ بی، بزرگ چماں بی ارس رچگا لگے۔ تو آئیا فرمائینت کہ اے نیک بختیں جنیں آدم، صبر بکاں، پدا ہر ودی کہ آ ادا منی گورا کئیتے تو من ترا حال دیں، تو بیا بگندے بچارے۔ چنانچہ آ پدا وتی لوگا شو۔ چیزے روچا رند یک شپے حضرت دروازگے زلپیا را کسیا جت۔ حضرت ء جست کت، تو کئے؟ گوشی، واجہ من احمد ابن زید آں۔ خادم ء را گوشتی کہ دروازگ ء پچ بکن اور برو سیدھا ایشی مات ء را ہمراہ کن بیار۔ چنانچہ احمد تہا ات، سلام و علیک بی، گفتگو بی۔ حضرت ء جست کو کہ تئی چی حال ایں؟ کہ تو چو گریوگائے، تئی رنگ زردیں، تئی کمپ درتکا اور تو تچک نئے، تئی صورت بھی بدلتا، چی ایں ترارا؟ گوشتی کہ اے حضرت سری سقطی، ما ہمے حالت توکا بھی سک خوش آں، رضا آں۔ تو منا چہ دنیا ءَ چہ و سست، لیکن تو منارا ہنچیں دولتے دا کہ من راضی آں، من گوں خدایا واصل بیتگوں۔ من تئی شکر گزاراں، من نزاناں کہ گوں کجا زبانے گوں ما تئی شکرا را ادا بکناں۔ اناگہا مات بھی اتک رسے، جنینے ہم گونے آئیے، چکی بھی ہردیں ہردیں گونا کہ شاید احمد وتی جنینا بچاری، چکانا بچاری، بزگی بہ بی۔ آ کہ اتکاں، ماتا کہ وتی چک دی، جنینا کہ وتی لوگ واجہ دی، چکاں کہ وتی پت دی، پہ اے حالتا کہ مئے گورا چہ رنگا بیتا، ادا چتو بزگیں، زار و قطار گریوگا لگتا۔ ماتا گو، اے فرزند، آیا تو وتی چکانی سرا رحم نہ کنے؟ ترا وتی چکانی سرا بزگ نہ بی؟ آخر ترا چی بیتا تو چو گنوک بیتگے؟ ہرچند منت و سماجت کن، خوشامد کنتے کہ بریں من ترا لوگا براں، آئی قبول نکو۔ نی گوشی، اے واجہ، اے واجہ، تو ایشیا را چیزی بگو، نی ایشیا دیم وتی گوں خود واجہ کو۔ گوشی، واجہ، من تئی ملاقات اتکگوں، تو پرچے اے مصیبت منی گو گٹا لوپ کتاں، اے تو پرچے لوٹائینتاں واجہ؟ نی من ایشاں چہ چہ پیما وتا دست قضا بکناں؟ فرمائینتے کہ ما ایشانی گوما زبان کتا کہ ما ملائیناں، دوچار گیجاں، ما لوٹائینتگاں پمیشکا۔ مات ءِ ہبرے گویا توجہ ندا، نی جنین ءَ گوشت کہ منارا بچار، اور ما آخر تئی زندگی ءِ ہمراہاں، تئی سر ءِ گوما منی سر بستا، آخر تو منارا پرچے یلا دئے؟ من دنیگا پیر ہم نیاں، تو منا پرچے یلا داتا شتگے؟ آخر منی بھی حق استے۔ گوشتی، ترارا اختیاریں، یا اگر تئی مرضی ایں تو تو وتارا یا انتظار توکا بنند و وتی روچاں بسر بکاں، اور اگر نہ من ترارا جدا کناں گشیناں۔ جنیں آدما گو کہ شریں گڑا اے چکانا وتی ہمراہ بکاں ببر گوں، اے چک منی گٹا لوپاں، من ایشاں چارت نہ کناں۔ گوشی، شریں چکانا منا بدے۔ چنانچہ چے کتی؟ چکانی ریشمی لباس کستاں، فقیری گودڑی ایشانا گورے دات۔ تو چکانی ماتا گو کہ من اے چکانا ترا ندیاں، تو وتی پیما اے چکانا بھی بزگ کنے۔ بہرحال، اے حالت گندگا ہرچی کہ اے لوگ توکا بزرگے گا موجودا، درستانی چمانی ارس رچگا لگتاں، گویا یک محشرے برپا ات۔ 2 سالا چہ رند یک شخصے اتک حضرت سری سقطی گورا کہ بریں ترا احمد ابن زید یاد کنگیں۔ آئی آخری وقتیں۔ چنانچہ ہمراہ بیت و شو، چی گندی؟ یک قبرستانی توکا، یک تنک و تہاریں مقامیا، اے گویا نازک بدن احمد موجودیں، کپتا اور چے گوشگئیں؟ چے گوشگئیں کہ اے نیکی طلبگاریں انساناں، ہمیشہ نیکی بکنے۔ داں صحب تک اے بزرگ آئی گورا نشت اور پدا واپس اتک، پرچا کہ صحب وقتا ایشی روح پرواز بی۔ نی اتک کہ من چیزے مردم بیاراں، مردم چیزے من بیاراں، ایشی کفن دفن انتظام بکناں۔ وقتے کہ اے واپس روگا لگے کہ من مردم بیاراں، ملائی بیاراں، کفن واسطہ، غسل دئیگ واسطہ، دا گندگے کہ تمام شہر بغداد جپتا ہمے نیمگا پیداگیں۔ حیران بی کہ مردم کجا روگایاں؟ جستی کو کہ خیر شمارا کجا روگائے؟ گوشی غیبا چی آوازی اتکا کہ خدائے یک ولی فلان جاگہ فوت بیتا، ایشی نماز جنازہ شریک بہ بے۔ نی تمام شہر آئی آواز اشکتا، درو ہمدا پیداگاں۔ نی مردم ہمینچو باز اتاں کہ اے بزرگ، اے شخص دا غسل بی، دا کفن بی، دا نماز جنازہ بی، نی اشی وقت دفن موقع رسے، نہ دفن سوبگی میت دفن موقع عصر وقت رسے۔ ہمینچو مردم باز گیگ نیستا۔ سبحان اللہ۔ ہر مردمی ء کہ دل توکا محبت خدا پیدا بی، محبت رسول پیدا بی، محبت دین پیدا بی، تو آئیا را نہ مال، نہ دنیا، نہ اولاد رکاوٹ بیت نہ کن چہ خدا و رسول ء چی دور بیگے۔ ہمچنان کہ قدر تن از جان بود، ہمچنان کہ قدر تن از جان بود، قدر جان از پرتو جانان بود۔ گر بده جان زنده بی پرتو کنون، گر بده جان زنده بی پرتو کنون، هیچ گفتی کافران را میتون۔ بہرحال عزیزان محترم، ہمے چند معروضات۔